السلام عليكم ورحمة الله وبركاته. معكم الأستاذ فتحي في هذا الفيديو رقم 2 chapitre numéro 3 les agrégats de la comptabilité nationale، المادة ديال الاقتصاد العام والإحصاء l'économie générale et statistique، deuxième bac sciences économiques et sciences de gestion comptable. Alors في la première vidéo من هذا الدرس شفنا les agrégats de production، وقلنا بلي les agrégats de production كيقيسوا ليا الإنتاج المحلي en général، وقلنا بلي أهم agrégat de production c'est le PIB، le produit intérieur brut، الناتج الداخلي الخام. alors le PIB شنو كيدير؟ كيقيس tout simplement الثروة المنشأة من طرف الفاعلين الاقتصاديين، c'est-à-dire la richesse créée par les agents économiques résidant sur le territoire national, sur le territoire du pays dans une année. Alors dans cette vidéo on va continuer notre chapitre par la partie qui concerne les agrégats de dépenses. Alors les agrégats de dépenses, ils représentent les emplois finaux des biens et services effectués par les secteurs institutionnels. Alors les agrégats de dépenses شنو كيديروا؟ tout simplement كيقيسوا كاع النفقات اللي نفقوها les agents économiques من les biens et services، وكنسطر على les emplois finaux، c'est-à-dire هنا كنهتموا فقط بلا consommation finale، يعني la consommation pour la satisfaction des besoins. alors حنا كنعرفوا la consommation finale شكون كيديرها؟ كيديروها bien sûr les ménages, les administrations publiques et les institutions sans but lucratif، يعني كاع المؤسسات اللي bien sûr كيخدموا من اجل الهدف غير ربحي بحال الجمعيات. alors اول agrégat de dépenses c'est la dépense de consommation finale اللي كنرمزوا لها بالDCF. بالنسبة la définition, c'est la somme des dépenses effectuées par les ménages, les administrations publiques et les institutions sans but lucratif. alors pour le calcul عندنا DCF كتساوي الكونسوماسيون فينال اللي قاموا بها les ménages plus la consommation finale اللي قاموا بها les administrations publiques plus la consommation finale des institutions sans but lucratif، يعني ديال الجمعيات والمؤسسات bien sûr الخيرية par exemple. alors pour la lecture يعني le commentaire l'interprétation au Maroc en l'année هنا كدير السنة bien sûr اللي عندك la dépense des ménages, des administrations publiques et des ESBL qui تسموا des SSBL en bien de consommation finale. voilà هادشي اللي شرحت لكم في الاول، يعني هنا كنهتموا بلا consommation finale. alors هنا خصكم تردوا البال، سوا غتقول s'élèvera à، سوا غتقول a atteint. امتى كتقول s'élèvera à؟ s'élèvera à كتقولها ملي bien sûr كيكونوا لي دوني المعطيات اللي عاطين لك ديال لي زاغريغا كيكونوا سوا بريفيزيونيل سوا استيمي، يعني سوا كيكون bien sûr توقعات او لا كيكونوا bien sûr يعني كيكون bien sûr واحد لاغريغا مقدر، سوا كنديروا واحد البريفيزيون سوا كنديروا واحد الاستيماسيون. الوغ كيديروها لكم تما كيعطيكم معلومه، كيديروا لكم واحد النجيمه صغيره تحت الطابلو تما كيقول لك سوا bien sûr هاد لي دوني استيمي او لا بريفيزيونيل. الوغ هنا كدير s'élèvera à، او لا الا كانوا bien sûr معطيات اللي ديجا داز عليهم واحد العامين غتقول atteint، يعني راه دازت عليهم واحد العامين، يعني معطيات حقيقيه، يعني تصادق عليهم من طرف ال HCP المندوبيه الساميه للتخطيط، حيت هاد المعلومات كاملين ديال لي زاغريغا شكون اللي كيعطيهم؟ ال HCP المندوبيه الساميه للتخطيط. الوغ هنا كدير اكس مليون او لا اكس مليار دو درهم، يعني كدير المونطون اللي خرج لك bien sûr هنا في الكالكول. Le deuxième agrégat de dépenses, c'est la formation brute du capital fixe, le FBCF. Alors cet agrégat mesure l'investissement brut. Elle désigne la valeur des biens durables acquis pour être utilisés pendant au moins une année dans le processus de production. يعني ال FBCF كيعطينا المونطون اللي صرفاتو bien sûr الدولة باش تقوم بالاستثمارات، يعني كاع لي بيان كاع لي زيموبيليزاسيون كوربوريل دورابل اللي خداتهم جداد bien sûr باش تقوم بواحد الاستثمار ou bien sûr تكمل في le processus de production. alors pour trouver le montant qui représente l'investissement national
il faut ajouter la variation des stocks. يعني هنا ملي كنقول الاف بي سي اف راه كنقول l'investissement brut. ملي كنقول l'investissement national خصني نزيد la variation de stock. وبالتالي هنا l'investissement national اللي هو الاف بي سي. alors l'investissement national هو الاف بي سي الفورماسيون brute du capital كيساوي الاف بي سي اف plus la variation des stocks. pour la lecture كتقول au Maroc on l'année يعني هنا كتحدد مثلا 2018 ولا 2019 على حسب لاني اللي عندك. l'investissement brut إلا كنتي ديجا حاسب الاف بي سي اف كتقول l'investissement brut، وإلا كنتي حاسب الاف بي سي كتقول l'investissement national. وإلا عطاك تحسب l'investissement brut سيتادير الاف بي سي اف كيفاش غتحسبو؟ سو غتخرجو من l'équation de l'équilibre emploi-ressources, c'est-à-dire PIB plus les importations égale DCF plus le FBCF plus la variation de stock plus les exportations. يعني هنا غتقدر انك تخرج بيان سور الاف بي سي اف، او لا الا كانوا عاطين لك هما الفارياسيون دو ستوك وعاطين لك الانفستيسمون ناسيونال، الوغ هنا القضيه سهله. يعني غتاخد هذا الطرف هذا لهذا الطرف، يعني غيولي بالناقص، يعني الاف بي سي ناقص لا فارياسيون دو ستوك غتكون كتساوي الاف بي سي اف. سينو الا كنتي حاسب الاف بي سي يعني في هاد لوكا هذا غتقول l'investissement national. الوغ غتقول au Maroc on l'année يعني غتحدد السنه l'investissement national en biens de production durable. هنا كنهضر على دي biens de production durable، ما كنهضرش على لي biens de consommation finale. يعني هنا كنهضر على لي زيموبيليزاسيون، وحنا كنعرفوا لي زيموبيليزاسيون سو سون دي biens de production durable يعني كيدوزو معايا اكثر من عام. الوغ هنا كيف ما ديجا قلت لكم في لاغريغا الاول، يعني الا كان عندك لي دوني بريفيزيونيل او لي دوني استيمي كتقول سيليفغا ا. الا كان بيان سور لي دوني ريال او لي دوني يعني كونفيرمي، الوغ هنا كتقول بلي ا اتان اكس مليون ولا اكس مليار دو درهم. يعني هنا كتحدد المونطون بيان سور اللي خرج لك في الكالكول. pour le troisième agrégat de dépenses, on a la demande intérieure. Alors la demande intérieure, elle permet de recenser tous les emplois du secteur institutionnel résident. يعني la demande intérieure كتقدر انها تحدد لنا كاع النفقات ديال لي زاجون ايكونوميك اللي بيان سور كاينين في التراب الوطني. Alors pour le calcul, on a cette formule. عندنا بيان سور demande intérieure كنرمزو لها بالدي اي، c'est tout simplement la somme ديال DCF dépenses de consommation finale plus الاف بي سي. ملي كنقول الاف بي سي يعني راه الاف بي سي اف بلس لا فارياسيون دو ستوك، اولا كتقول دي اي ايت ايغال دي سي اف بلس لانفستيسمون ناسيونال، حيت لانفستيسمون ناسيونال هو الاف بي سي. يعني فقط مسميات كيتبدلوا هنا. الفو فيغ اتونسيون حيت بارفوا كيكونوا عندك لي دوني كاملين ولكن انت يعني ما كتقدرش انك تعرفهم حيت ما كتكونش ضابط الدرس. الوغ هنا خصكم بيان سور هذا الدرس هذا تخدموه مزيان. pour la lecture كتقول au Maroc on l'année كتحدد السنة les dépenses des agents économiques résidant en biens de consommation finale et en biens de production durable. علاش هنا جمعتهم بجوج؟ tout simplement حيت عندي هنا الطلب المحلي demande intérieure يعني الطلب المحلي كامل. يعني كنجمع dépenses ديال consommation finale plus les dépenses ديال les biens de production seront de بيان سور هاد سورون دو كتستعملها بيان سور في الحالة ديال إلا كانوا لي شيفر لي دوني بريفيزيونيل أو لا استيمي. سينون إلا كانوا بيان سور دي شيفر كونفيرمي كتقول بلي اون اتان، حيت عندي هنا لي ديبونس اون اتان اكس مليار أو لا اكس مليون دو درهم. L'agrégat avant-dernier c'est la demande extérieure nette DEN. Alors, il représente la différence entre les exportations et les importations des biens et services, appelés aussi solde commercial des biens et services. يعني هنا كنهضر على لا ديفيرونس، على الفرق ما بين داكشي اللي صدرت وداكشي اللي استوردت، واللي كيتسمى ايضا لو solde commercial des biens et services. Pour le calcul, tout simplement, DEN est égal à X moins N, c'est-à-dire les exportations moins les importations. Pour la lecture, كتقول au Maroc, le déficit ou l'excédent commercial en biens et services
بوغ لاني كتحدد السنة سيليفغا أو لا التاع راه شرحت لكم إمتى كتستعملو وحدة منهم إكس مليون أو لا إكس مليار دو درهم. ألوغ حنا بالنسبة للمغرب توجور عندنا ان ديفيسيت كوميرسيال، ان ديفيسيت ستركتوريل يعني منذ سنوات، والمغرب عنده يعني لي زامبورطاسيون ديالو كبر من لي زيكسبورطاسيون، وبالتالي دوموند اكستيريور نت كتكون توجور نيجاتيف. Le dernier agrégat de dépenses c'est la demande globale DG. Alors la demande globale هي المجموع ديال الدوموند انتيريور بلس لا دوموند اكستيريور نت. الوغ الا كتلاحظوا هنا غير هذيك لا فورمول ديال ليكيليبر امبلوا ريسورس اللي هي بيان سور لو بي اي بي بلس لي زامبورطاسيون est égal à DCF plus la variation de stock plus le FBCF plus les exportations راه خرجت منها هادشي هذا كله. سي بون يعني نقدروا اننا نعتبروها هي واحد لا فورمول سونطرال، ما خصكمش بيان سور تضيعوها، توجور خصها تكون قدامكم. راه في ليكزامان الا تلفتو كتبوها حداكم في البغويو، راه من خلالها غتقدر انك تجبد بزاف ديال لي فورمول. الوغ كان معكم الاستاذ فتحي، نتمنى انكم تكونوا فهمتوا واستفدتوا من هاد لا فيديو. الوغ لا فيديو بروشان ان شاء الله اللي غنديرو اوتر اغريغا.